قازاقىستاندىكى لاگېر شاھىتى قەشقەر مۇساقان ئۆتكەن جۈمە نامەلۇم كىشىلەرنىڭ ھۇجۇمىغا ئۇچراپ، ئېغىر يارىلاندۇرۇلغان. ئانا يۇرت تەشكىلاتىنىڭ مەسئۇل خادىمى نەق مەيدانغا يېتىپ كېلىپ، ئەھۋالنى جىددىي قۇتقۇزۇش ئورنىغا ۋە ساقچىلارغا مەلۇم قىلغان. قەشقەر مۇساقان دوختۇرخانىغا ئەكېلىپ تەكشۈرۈلگەندە، تۆت تال قوۋۇرغىسىنىڭ سۇنغانلىقى مەلۇم بولغان. ئانا يۇرت تەشكىلاتىنىڭ مەسئۇللىرىدىن ئەربول دۆلەتبەگنىڭ بىلدۈرۈشىچە، قازاقىستاندىكى قازاق پاناھلانغۇچىلارنىڭ ئەھۋالى بارغانسېرى ئېغىرلىشىۋاتقان بولۇپ، ئۇلارنىڭ قوللىرىدا ھېچقانداق قانۇنىي رەسمىيەتلەر بولمىغاندىن باشقا، نامەلۇم كۈچلەرنىڭ نۇقتىلىق ھۇجۇم نىشانى بولۇپ قالغان. ئۆتكەن ھەپتە قەشقەر مۇساقان ئالمۇتىدىكى دارخان قەھۋەخانىسىدا نامەلۇم كىشىلەرنىڭ ھۇجۇمىغا ئۇچراپ، ئېغىر زەخىملەنگەن. ئۇنىڭدىن باشقا يەنە ئۇنىڭ بىلەن بىللە 2019-يىلى چېگرادىن قېچىپ چىققان مۇراگېر ئالىم ۋە قايسا ئاقانمۇ ئىلگىرى پىچاقلىق ھۇجۇمغا ئۇچراپ زەخىملەنگەن. ئەربول دۆلەتنىڭ دېيىشىچە، بۇ دېلولارنىڭ ھەممىسى نەق شۇ كۈنلۈكتە ساقچىغا مەلۇم قىلىنغان بولسىمۇ، ھۇجۇم قىلغۇچىلارنىڭ كىملىكى تا ھازىرغىچە ئايدىڭلاشمىغان. ئۇ قەشقەر ئۇچرىغان ھۇجۇم پاناھلانغۇچىلار ئۈچۈن تۇنجى قېتىملىق ئىش بولمىغانلىقى ئۈچۈن، بۇنىڭ ئېنىق ھالدا خىتاي تەرەپنىڭ پەردە ئارقىسىدا قولى بارلىقى، يەنى ئىرقىي قىرغىنچىلىق شاھىتلىرىنىڭ ئاۋازىنى ئۆچۈرۈش ھۇجۇمى ئىكەنلىكىنى ئىلگىرى سۈردى. خىتاي ھۆكۈمىتى 2017-يىلى باشلىغان چوڭ تۇتقۇندا ئۇيغۇرلارنىڭ DNA ئۇچۇرلىرىنى توپلاش، DNA سانلىق مەلۇمات ئامبىرى قۇرۇشتا ئامېرىكىدىكى تېرمو فىشېر شىركىتىنىڭ DNA رەتلەش ئەسۋابىنى قوللانغان. ئەينى ۋاقىتتا بۇ ۋەقە ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغىغان ئىدى. نەتىجىدە بۇ ھەپتە سوئال-سوراققا دۇچ كەلگەن تېرمو فىشېر شىركىتى ئۇيغۇر رايونىغا DNA رەتلەش ئەسۋابى سېتىشنى توختاتقانلىقىنى ئېلان قىلغان ئىدى. نۆۋەتتە خىتاينىڭ تېرمو فىشېر شىركىتىنىڭ DNA رەتلەش ئەسۋابىنى تىبەتلەرنىڭ DNA ئۇچۇرلىرىنى توپلاشتىمۇ ئىشلەتكەنلىكى مەلۇم بولغان. ئامېرىكىدىكى ئوكسىيوس تورىنىڭ خەۋەر قىلىشىچە، نۆۋەتتە تېرمو فىشېر شىركىتى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ بېسىمىدا تىبەتكىمۇ DNA رەتلەش ئەسۋابى سېتىشنى توختاتقانلىقىنى بىلدۈرگەن. خىتاي باش مىنىستىرى لى چياڭ ئامېرىكا قارا تىزىملىككە كىرگۈزۈلگەن ئۆزەك ئىشلەپچىقىرىش زاۋۇتىنى زىيارەت قىلىپ، تېخنىكىدا تېخىمۇ يېڭىلىق يارىتىشنى تەلەپ قىلغان. بلومبېرگ خەۋەر ئاگېنتلىقىنىڭ 4-يانۋار خەۋەر قىلىشىچە، خىتاي باش مىنىستىرى لى چياڭ خىتاينىڭ ئالدىنقى قاتاردىكى ئىچكى ساقلىغۇچ ئۆزىكى ئىشلەپچىقارغۇچى بولغان چاڭجياڭ ئىچكى ساقلاش تېخنىكىسى چەكلىك شىركىتىنى زىيارەت قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ شىركەتنى قوللايدىغانلىقىنى كۆرسەتكەن. بىرمىدا قوراللىق قوزغىلاڭچى گۇرۇھلار ئىتتىپاقى ھەربىي ھۆكۈمەت قىسىملىرى بىلەن بىر نەچچە ھەپتە داۋاملاشقان كەسكىن توقۇنۇشتىن كېيىن، خىتاي چېگرىسىغا يېقىن بىر مۇھىم بازىنى كونترول قىلغانلىقىنى ئېلان قىلدى. دۆلەتنىڭ شىمالىدىكى بۇ بازا ئۇزۇندىن بۇيان مۇقىمسىزلىق كۆرۈلگەن رايونلارنىڭ بىرى بولۇپ، 12-ئاينىڭ ئاخىرىدا خىتاي بىخەتەرلىك خەۋپىنى باھانە قىلىپ، پۇقرالىرىنى بىرمىنىڭ شىمالىي رايونىدىن ئايرىلىشقا چاقىرغان. ئىسرائىلىيەنىڭ غەززىدىكى قىرغىنچىلىقى داۋاملىشىۋاتقان ۋە بۇ توقۇنۇشنىڭ كېڭىيىشىدىن ئەندىشە قىلىۋاتقان بىر پەيتتە، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن تۇنجى قېتىملىق ئوتتۇرا شەرق سەپىرىنى تۈركىيەدىن باشلىدى. جۈمە كۈنى كەچتە ئىستانبۇلغا كەلگەن بلىنكېن تۈنۈگۈن ئالدى بىلەن تاشقى ئىشلار مىنىستىرى ھاكان فىدان بىلەن كۆرۈشكەن. ئارقىدىن پىرېزىدېنت رەجەپ تايىپ ئەردوغان تەرىپىدىن قوبۇل قىلىنغان. ئىگىلىنىشىچە، ھەپتە بېشىدا ياپونىيەنىڭ ئىشىكاۋا ۋىلايىتىنىڭ مەركىزىدە يۈز بەرگەن 7.6 بال يەر تەۋرەشتە قازا قىلغانلارنىڭ سانى 126گە يەتكەن بولۇپ، 200دىن ئارتۇق ئادەمنىڭ ھازىرغىچە ئىز-دېرىكى بولمىغان. ياپونىيە ئەمەلدارلىرى ھەپتە ئاخىرىدا قاتتىق سوغۇق ۋە يامغۇرنىڭ يەر تەۋرەش ئاپىتى يۈز بەرگەن رايونلاردىكى كىشىلەرنىڭ خەۋپىنى تېخىمۇ ئېغىرلاشتۇرۇۋېتىدىغانلىقىنى ئاگاھلاندۇردى.